Salam alaikum, Inch'Allah, on déroule l'exercice 4 de la série 2 topologie et 5 l'espace métrique. Donc, soit ED en espace métrique pour tout X appartient à E et toute partie non vide A est inclue dans E. On pose D de XA, il y a la partie inf telle que Y dans A, D de X, Y. Voilà, c'est la distance de X à la partie A. يعني شحال بعيد X على A هو la partie inférieure telle que Y كاين في A, D de X et Y. Montrer que dxa est égal à 0 si et seulement si X appartient à l'adhérence de A, puisque D de X A est égal à D de X A bar. Voilà, pour montrer l'équivalence, on commence par l'autre implication indirecte. On va montrer que D de XA est égal à 0 si et seulement si X appartient à l'adhérence de A. Voilà. Si X كاين في A bar, donc quel que soit epsilon, il existe la suite yn فين كاينه في A, tel que dxyn appartient est inférieur strictement à epsilon, donc yn converge vers X. هذه la définition ديال l'adhérence X. امتى كتنتمي لذاك l'adhérence إلا كان عندي il existe واحد suite اللي هي yn bien xn qui tend vers X. Voilà, donc par définition, et comme la distance change, la distance elle est toujours positive. Donc في l'espace métrique شفنا la distance اللي راها ديما positive. Donc شنو كاين اللي شي دي دو اكس y ان غتكون ديما بوزيتيف وصغيره على ايبسيلون. دونك البارتي الا خديت هاد لونسومبل هذا هاد لينيغاليتي او بيان هاد لونسومبل اشنو هي البارتي لانفيريور ديالها هي زيرو. دونك لانف ديال دي اكس y ان ايت ايكال زيرو. فوالا اللي هي وهاد لانف هادي باغ ديفينيسيون هي دي دو اكس ا. دونك d de xa est égal à 0. L'autre implication, d'abord si d de xa est égal à 0, alors la partie inférieure est égale à 0, tel que y bien sûr qui est a. Donc quel que soit epsilon positif, il existe yn, la suite qui est a, tel que d de x yn va construire à la epsilon. Donc voilà, c'est la définition ou bien propriété de la partie inférieure. La partie inférieure, il a qu'un dit la partie inférieure d de x y est 0. Donc quel que soit epsilon positif, là qu'il y a la suite telle que d de x y n serait là la epsilon. Donc je me dis y n converge vers x. Effectivement, il existe la suite telle que la suite qui convergeait vers x. Donc effectivement, alors x qui est l'adhérence de A. Nous montrons que d de xa est égal à d de x a bar. La distance x qui fait مكان x qui est E واحد l'espace métrique. x داكشي باش بعيد على A راه هو داكشي باش بعيد على l'adhérence ديال A. دونك اشنو غناخد x قلنا كاين في E وناخد y كاين في A. on va raisonner par خصني نبين بلي هادي صغيرة على هادي وهادي صغير على هادي وغنستنتج ليغاليتي. سوا ناخد واحد x كاين في E y كاينه في A وناخد واحد z كاين في l'adhérence de A. Donc par propriété ديال
l'espace métrique. Donc d de xy serait à la d de xz plus d de zy. Voilà. يعني إذا دخلت هنا لا بارتي انفيريور دونك عندي واحد لونسومبل صغير على واحد لونسومبل، يعني شنو كاين يعني انا البارتي انفيريور ديال ديك لونسومبل غتكون غير على البارتي انفيريور ديال ديك لونسومبل. دونك إذا دخلت هنا لانف، ندخل هنا لانف شنو غتجي هنا لانف دي دو اكس اي دي دو ايكغيك راه ديما كاين في ا. هنا زد فين كاين في ا بار، هنا زد هنا قلنا فوالا هنا زد كاين في ا بار. هنا شنو كاين ليا هاد دي دو اكس ايكغيك تلك ايكغيك كاين في ا البارتي انف ديالها، يعني كيلكو سوا ايكغيك كاين في ا لانف ديال دي دو اكس ايكغيك راه هي دي اكس ا، يعني بار ديفينيسيون يعني صغير على هنا شنو كتعني هي دي دو اكس، حيت هاد زد كاين في ا بار و اكس كاين في او، دونك هي دي دو اكس ا بار. وهنا دي دو زد ايكغيك اللي دخلت على لانفيريور هي دي دو، دونك الا دخلت البارتي انف هنايا غتولي هي بلس دي دو هنا غتولي ايكغيك بويسك زد كاين في ابار يعني ايكغيك غيكون ايكغيك هو اللي بعيد على ابار. وعندي ديجا انا يعني ديجا بينت باللي دي دو اكس ا كتساوي زيرو سي اي سيلمون سي دي دو اكس ا كتساوي زيرو سي اي سيلمون سي، يعني الا كان اكس كاين في ا بار يعني الا كان اكس كاين في لاديرونس ديال ا ياك راه دي دو اكس ا كتساوي زيرو. هنا شنو كنلاحظ باللي ايكغيك فين كاين في ا، دونك ايكغيك كاين في ا، دونك دي دو ايكغيك ا بار كتساوي زيرو. دونك اشنو كنلاحظ غنلقى بلي دي دو اكس ا انفيريور ايكال ا دي دو اكس ا بار. واو، يعني ها لينيغاليتي رقم واحد. غندوز لينيغاليتي رقم جوج، خصني نبين هادي كبير على هادي، ها او بيان هادي صغير على هادي باش نبينها. شنو عندي on a toujours A est inclus dans A bar. Voilà. يعني A est inclus dans A bar. هذه هي A وهذه A bar. Voilà. A bar راه الفوازيناج ديال A. Donc A bar est inclus dans A bar. ناخذ واحد X هنا كاين في دونك راه لا ديستونس بين من اكس حتى ل ابار، يعني الا خديت لا ديستونس تو اكس ابار راه غتكون صغر ولا ديما صغير على لا ديستونس تو اكس على ا. علاش؟ حيت قلنا لا ديستونس هي لا بارتي انف ديالكو هاد ايكغيك فين غيكون ايكغيك غيكون في ا بار، يعني واش هي البارتي غيكون هنا، يعني هاد اكس ايكغيك هاد لا ديستونس هادي غتكون صغير على هاد لا ديستونس من هنا حتى البارتي انف ديال ايكغيك كاين في ا غتجيني هنا، دونك صغير على ديما كاين واحد شويه هنايا واحد ايبسيلون بيناتهم. دونك هادي راه ايفيكتيفمون دي دو اكس ا بار راه صغير على دي دو اكس ا. دونك فوالا هذه هي الدوزيام لينيغاليتي. فوالا وغنستنتج يعني ليغاليتي هذه صغير عليها و ميم طون اخرى صغير على الاخرى، دونك راه عندي ليغاليتي دو دي اكس ا ايكال دي دو اكس ا بار. Passons maintenant à la deuxième question. Montrer que A, pour A fixé, l'application de F, l'application de la distance est continue sur E. Continue. Donc on va montrer que l'application est continue sur E. Mais soit on a un élément, X qui est E, Z ناخدو في E و Y ناخدو في A. عندي نطبق البروبريتي ديال ليسباس ميتريك، عندي دي دو اكس اكغيك غتكون صغيرة على دي دو اكس
Z زائد D de Y Z. فوالا. هنا ندخل البارتي انف. هنا لا دخلت لابارتي انف لا ميم شوز. لا دخلت هنا الانف هنا غتولي انف دي دو اكس ايكغيك تلك ايكغيك هنا فين كاين في ا صغير على انف اكس زد. هنا زد بيان هنا فوالا دي دو اكس زد بلس هنا ناخد اكس كاينه في او صغير على تي ديال إيكغيك كاينه في زد تلك إيكغيك كاينه هنا كاينه في ا. هنا دي دو اكس إيكغيك يعني الانف ديالها إيكغيك كيلكو سوا إيكغيك كاين في ا هي دي دو اكس ا. صار من هنا غتكون عندي هنا غتكون عندي دي دو زد باسكو زد كاين في او و إيكغيك كاينه في ا دونك هنا غتولي زد ا. هنا l'anf de dxz سي تبقى هي دي دو اكس يعني لا ديستونس ديال اكس زد. فوالا. هنا اشنو غنجيب هاد دي دو اكس ا موان دي دو زد ا صغير على دي دو اكس زد. فوالا. هادي اشنو هي دي دو اكس ا؟ دي دو اكس ا هي اف دو اكس اف دو اكس. دي دو زد ا هي اف دو زد صغير على دي دو اكس زد. يعني دابا نقدر نستنتج لا كونتينيتي ديال اف. فوالا دونك اف دو اكس موان اف دو زد صار من الديستونس ديال اكس كريك بحال درتي مثلا دي دو اف دو اكس اف دو زد فوالا صغير على دي دو اكس زد. هنا il existe مثلا il existe واحد نيطة بوزيتيف tel que دي اكس y صغير على نيطة امبليك. فوالا. وهذه هي لا كونتينيتي دو اف.